بیا سید ءَ کمو وانیں۔ سید ظہور شاہ ہاشمی بلوچی زبان ءِ یک ادارہ یے نام اِنت۔ آ یکے بوتا، بلے آئی ءِ پگر، آئی ءِ ازم چو ادارہ یے بوتگ اَنت۔ و شما سرپد ات کہ انسان مری، مردم مری، بلے پگر مانی و نمیران بی۔ پمشکا ما نبیسیں نمیرانیں سید ہاشمی۔ نمیرانیں سید ہاشمی 21 اپریل 926 ءَ ماں گنجیں گوادر ءَ واجہ سید محمد شاہ ءِ لوگ ءَ چم پچ کرتا۔ زاناں پاکیں ہاوند ءَ بلوچی زبان ءَ چہ بدواہ و زوراکانی مزن نیشیں دپ ءَ رکینگی ات، پمشکا واجہ ہدا ءَ بلوچ راج ءَ را سید ءِ وڑیں دوزواہے بکشات۔ سید ءَ عربی و پارسی چہ وتی آریپیں پت ءَ در برت۔ نمیرانیں سید اردو و انگریزی ءَ ہم زانتکار بوتگ۔ بلوچ ءِ راجدپتر شاہد اِنت کہ واجہ ءِ دل پہ ماتیں زبان ءَ، پہ راج ءَ ستکگ۔ 1946 ءَ کہ گوادر مشکت ءِ ایردست ءَ ات، واجہ ءَ انجمن اصلاح بلوچاں بندات ایر کو۔ ہمے نیمون ءَ بلوچی دیوان ءِ بنگیج ایر کو۔ ہدامرزی ءَ جد و جہد ءِ نام ءَ یک ہالتاکے شنگ کو، بلے مشکت ءِ واکداراں واجہ ءِ اے کار دوست نہ بو۔ چیزے وہد ءَ رند سید ءِ جہدانی دیم گرگ بو۔ انجمن پرشت و سید چہ گوادر ءَ درانڈیھ کنگ بو۔ 1949 ءَ واجہ سید پہ دکتر جائین ساڑاسر ءِ گوشگ ءَ ہندوستان ءَ شو کہ بلوچی زبان ءِ بارہ ءَ گیشتر پٹ و پول بکن۔ و اودا واجہ ءَ پہ بلوچی زبان ءَ بازیں پٹ و پولے کو۔ پدا 1950 ءَ واجہ کراچی ءَ اتک۔ ادا وتکش ءِ کارمستر جوڑ کنگ بو۔ واجہ ءَ وتکش ءِ ترو ءَ بلوچ راج و بلوچی زبان ءِ سک باز ہزمت کو۔ مردمے کہ لوٹی منی زبان مدام دیمترا کنزان بکن، گڑا مردم ہمے ہیال بی کہ کجام نہ کجام وڑا بلوچی زبان دیما برو۔ پمشکا واجہ ءَ 952 ءَ گوں وتی ایدگہ بلوچ دوزواہاں بلوچی سرچمگ ءِ نام ءَ زبان ءِ دیمروی ءِ ہاترا یک انجمنے بنگیج کرت۔ سید ءَ پہ سرچمگ و بلوچی زبان ءِ دیمروی ءِ ہاترا بلوچستان ءِ گیشتریں ہند و دمگاں 2 ماہ ءَ پریں ترت و گولت، بلے بژن چہ وت ماں وتی ناتپاکیاں سرچمگ نہ سبزت و سرچمگ ءِ تاک لیمران بو۔ بلوچی زبان ءِ شاہزانت چہ بلوچانی اے ناتپاکی ءَ دلپروش نہ بو۔ واجہ ءَ گوں وتی نزوریں کوپگاں بلوچی جہد برجم داشت۔ بلے 955 ءَ شومیں رنج ءِ نادراہی ءَ واجہ ءَ گور جت۔ گوں ہمے نادراہی ءَ کہ واجہ ءَ روچ پہ روچ نزور کنان کرت، بلے انگت چہ بلوچ و بلوچی ءَ بے ہال نہ بو۔ مدام گوں بلوچی ءَ سر و چیر ات۔ بلوچی زبان ءِ پٹ و پول، بلوچستان ءِ گیشتریں ہند و دمگاں پاد شپادا یک یک گالوارے ءِ ہاترا ترت کہ بلوچی گوہر قیمتی لبزاں پٹ و پول بکن۔ سید ہاشمی ءِ نبشتگیں لہتیں وانگیانی نام: بلوچی زبان و ادب کی تاریخ، سچکانیں سسا، شکلیں شہجو، گستگوار، انگر و ترونگل، برتکگیں بیر، آپ کنیں ترمپ، سید نمدی، سید گنج، بلوچی ءِ اولی لبز بلد کہ واجہ ءِ مستریں و نامی ئیں وانگی انت۔ بلوچی سیاہگ، بلوچی بنگیجی، بلوچی اردو بول چال، سستگیں دستونک، کلام اللہ ءِ سیمی جز ءِ رجانک، شاہ لچہ کار، نازک، میرگند، گاریں کلدار، چکاسنگ، بے سرگال، سوتکر و دلیر، بلوچی دلپسندیں لچہ کاری، شاہ گوستن ساہار، گمے تالان کناں۔ واجہ گوشی کہ منا اے گم نہ انت کہ پہ منی مرگا منی چک چورو باں۔ ہئو، منا اے گم انت کہ من مرتاں، بلے پہ بلوچی ءَ ہچ نہ کو۔ 4 مارچ 978 ءَ واجہ ءَ اے کوڑہیں امروز یلہ دا۔ اللہ واجہ ءِ مانش ءَ روژنا کنات۔ واجہ ءِ درست عمر 52 سال بوتگ۔ انچو سما بیت گوشے زاناں اللہ ءَ سید بس پہ بلوچی ءِ ہاترا ودی کتگ ات۔ بیا پدا تشکیں تلارانی دلاں دران کنیں۔ بیا پدا تشکیں تلارانی دلاں دران کنیں۔ گران بہائیں دوستی و مہرا پدا ارزان کنیں۔ دور نہ ایں منزل ہزار ناز و ہزار گنجیں سید۔ دور نہیں منزل ہزار ناز و ہزار گنجیں سید۔ امبلاں زوریں چو کورا دور سریں رمباں کنیں۔